السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گڈ مارننگ، صبح بخیر۔ ویورز، اڄ تساں نواں اے ݙیکھدے پئے ہو ویڈیو دے وچ۔ اے اساں جیڑھا نا گھر دے وچ بیجی ہے میتھی۔ اے ݙیکھو میتھی ہے بھائی، اور مختلف چیزاں، اے تھوم، دھانیا، اے ساݙا انار۔ اچھا، تے اے ݙیکھو، اے اساں گھر دے وچ نا پالک رادھی ہوئی ہے، پالک۔ اے گوبھی رادھی ہوئی ہے۔ اے ݙیکھو، اے چھوٹی جئی نکڑی تھئی پئی ہالی۔ اے ہالی چھوٹی چھوٹی ہے ابھی۔ انشاءاللہ اے ول وݙا تھی آسی، سٹا جیویں ہوندے، اتھاں اے رادھی پئی ہے۔ اے ݙیکھو، اے وی رادھی پئی ہے، ڄمدی پئی ہے۔ اے تھوم اور اے جیڑھا نا، اے وی رکھے نے، اے کو چھوٹے چھوٹے کرائے نے، ٹی سٹال دے ٻالݨ واسطے نا۔ تے ݙیکھو ویورز، تے ویورز اڄ او بالکل دھند دھند ہے، دھند ݙیکھو۔ ہائے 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 ہائے، کمال تھئی کھڑی ہے، کمال۔ او ݙیکھو، اے سورج ہالی 8 وڄ تے 10 منٹ تھی چکے ہن، لیکن تھوڑا ہک نظر آندا پئے، باقی سب دھند دھند ہے۔ اے ݙیکھو، اے روڈ پئی ہے سامݨے، بالکل نظر نہیں آندی۔ اے ݙیکھو ویورز، مناظر۔ دودھ کلیکشن وی کرݨی ہے، سردی زور دی ہے۔ انشاءاللہ نکلدے ہیں اڳسوں، تساں میݙے نال رہسو انشاءاللہ، میں تہاکوں ماحول ݙکھیساں انشاءاللہ۔ آؤ چلدے ہیں انشاءاللہ اپݨی بائیک دی طرف اور تیاری کوں اپݨی مکمل کریں گے، اپݨی منزل دی طرف روانہ تھینوں۔ آؤ ویورز، اے میری آ کھڑی ہے بائیک، اے آ ڳئی ہے، انہاں تے دودھ کلیکشن کریں۔ اے لوائم تاکہ سردی میکوں نہ لڳے، تھوڑی تھوڑی محسوس نہ تھئے۔ تے ایں وجہ توں اے میری شہزادی جان دودھ کلیکشن کرݨا آپاں۔ اڄ ڄلدے ہیں، میݙے نال رہسو، ویڈیو سارے بھرا شامل کرسوں انشاءاللہ۔ انہاں کوں ہے نا، انہاں کوں صاف کر چال اور ڄلساں دودھ کلیکشن اور میݙے نال رہسو۔ اے سئیں چھوٹا سئیں ویندے پن منہ دھووݨ، ہݨ ویندے پن۔ اچھا، اے چھوٹا کیوٹ نکڑا بچو ہے۔ ݙیکھو سردی کنوں اوئے، اوئے کمال کیتی کھڑے اڄ تاں۔ ٻہوں سردی لڳی پئی ہے، سردی لڳی کھڑی ہے سر۔ تے ایکوں گھاہ شاہ وی پاتے سے۔ اے ݙیکھو، اے گھاہ کھادے سی۔ تے ایکوں وی اڄ سیہ لڳا کھڑے۔ ݙیکھو نا ویورز کہ کتنے، اوئے، کمال دی۔ اے ݙیکھو۔ شو، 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 شو۔ اچھا، اچھا، ویورز۔ اے آکھدن کہ ساکوں کجھ پاوݨا ہے، لیکن او انک سٹے نے تو اوندی وجہ توں اے ہل کے دیکھ لے۔ ہاں ویورز، کیسے ہیں؟ خیریت، ٹھیک ٹھاک ہے وے۔ اور تساں ݙیکھسو، اے ݙیکھو، کوئی روڈ چلدا پئے، بالکل موٹر سائیکل والا آندا، پتہ ہی نہیں لڳدا پیا، شودا کیں ویندا پئے، کتھوں ولیا آندا۔ اتنی، ݙیکھو، اے ݙیکھو، ݙیکھو، اے ݙیکھو، روڈ پہ بالکل میرے اے بیک سائیڈ توں ݙیسو، روڈ پہ، روڈ، روڈ، روڈ۔ لیکن کوئی چیز نظر نہیں پئی آندی۔ کجھ نظر نہیں آندی۔ تساں ݙیکھسو ویورز، اور سورج دی حالی مارکیٹ اوپن کائنی تھئی، کیوں جو سردی دی وجہ توں کوئی کائنی آیا۔ ساݙے ٹی سٹال دا وی ماسٹر حالی کائنی آیا۔ اور ویورز، اے ݙیکھسو، سورج ہلکا ہلکا نکلدا پیا، ہلکا ہلکا ہلکا، بالکل ہلکا۔ اے ݙیکھو، اے جو سارا دھند ہے نا، تاں ایں وجہ توں نہ سورج دا پتہ ہے، نہ کوئی ایندا پتہ لڳدا ہے کتھاں ودے بندہ۔ اے میرا ہاؤس، ویورز ݙیکھسو۔ اچھا، ماشاءاللہ ٻیا جمعہ مبارک تھی ڳیا، ماشاءاللہ۔ آہستے آہستے مارکیٹاں وی اوپن تھیندیاں پن، کھلدیاں پن۔ تے اساں وی ویورز، اساں آکھے سویرے سویرے چلو اڄ سٹارٹ ویڈیو کر چھوڑوں۔ انشاءاللہ رہسو میݙے نال، آسو چلسوں دودھ کلیکشن تے۔ میں تہاکوں ماحول ݙکھیساں، علاقہ ݙکھیساں اور دودھ ݙکھیساں، دودھ اصل کیڑھا ہوندے اور ݙو نمبر کیویں ہوندے، اور ایں چیز دی پہچان وی تہاکوں کرویساں انشاءاللہ۔ اڄ میݙے نال رہسو۔ ہݨ تھولا ہک سجھ نا، او تھولا نکل آئے، ݙکھالی ݙیندا پئے۔ ہݨ انشاءاللہ میں کلیکشن تے چلداں، تاکہ سردی ہے، تاکہ او جیڑھے ساݙے کولوں دودھ گھندن۔ اے ݙیکھو، اے بالکل ریڈی تھیا کھڑے ساݙی موٹر سائیکل۔ اے دودھ پیسوں، انہاں کوں واش کیتے سے اچھی طریقے، اور ہݨ جیڑھا ہے نا، اتھاں کر ملسوں۔ اے ویورز اپݨے ٹی سٹال واسطے او دودھ رکھینے سے۔ اے ݙیکھو، تاکہ ہݨ جیڑھا نا دودھ لیٹ آمسے تاں اے ہݨ اساں ایکوں استعمال کریسوں۔ اے وی رکھے تاکہ ایکوں رات دا گرم کر کے اساں رکھ ݙیندے سے۔ تے اے شاپ میری، اے ݙیکھو ماشاءاللہ انڈے شنڈے، یہ وہ زبردست ماحول۔ اور ݙیکھو، اور ٻاہرلا ویوز تہاکوں ݙکھلاواں ماحول۔ بس صفائی شروع تھی ہے اور مارکیٹنگ کھل وی ڳئی ہے، شروع تھیندی پئی ہے والی اساں۔ سݨاؤ جی، سردی شردی ہے؟ ہاں، سردی۔ مزہ آمدا پئے؟ ہاں، مزہ آمدا پئے۔ انجوائے کرن ودو؟ انجوائے کرن ودو۔ اچھا، بیڑی شیڑی آتے پئی ودو؟ بیڑی شیڑی سی، ہاں۔ گرم ہے اور مارو دھوئیں مارو تے اپݨا ہے نا، یہ خاتمہ جھٹ کرو صحت دا۔ تے اڄ تاں کورا پلدا پئے۔ اڄ کورا پل، کل برف ڄمی پئی ہے، کمال۔ کورا پلدا پئے۔ میرے پیٹ ٹھر ڳئے۔ ہائے، ہائے، اے ویورز میں، اے میکوں نا دودھ ݙیوݨا ہے تے ݙسیندا پئے اپݨے حالات جیویں ہوندے ہن۔ تے اے آکھدے کہ ہک جیویں او فل سردی ہوندی ہے نا، کورا پلٹیا پیا کہ برف باری تھیندی پئی کہ مری نہ ونڄو اتھائیں کہ۔ جے ٻاہر نکلیا نا تے او پتری پئی، اڳوں آکھدے اٹا ویٹا۔ ہاں، یار، کمال۔ اے کمال یار۔ ٻاہر موٹر سائیکل سک تے آ ڳیا، میں کہ یار دیکھو ہݨ۔ اے شودا نہیں ویندا پیا اڳوں تے کیس۔ ٹرالی اڳوں کھڑی ہے۔ اے ݙیکھو، یہ گنا لوڈ ٹرالی بیک تھی نہیں آمدی ہے۔ اچھا۔ ٹرک، ہاں، ہاں، ہاں۔ اچھا، اچھا، اے ݙیکھو سامݨے ویوز، اے ݙیکھو نا، تو ݙسیم کہ روڈ ہے۔ اور ݙیکھ، اے جا، اے ݙیکھو سامݨے گݙی آندی پئی، ٹرک تے بالکل ݙیکھو اتنی دھند ہے کہ نظر نہیں آندی پئی۔ اے ݙیکھو، اے گنا لوڈ ہے۔ ہر کوئی بچیاں کوں سکول پڄاوݨ والے ویندے پئے۔ اور انہاں تے وی پتہ نہیں کہ شے لوڈ ہے، جیڑھا اے کتنا ہے لوڈ ہے۔ اے ݙیکھو کہ اڄ ݙیکھو کہ کیویں ٹکراؤ بݨدے۔ ݙیکھو رستہ ٻہوں جیڑھے نا، اے ݙیکھو تنگ ہے۔ تے ہر ڈرائیور اپݨی کوشش اچ ہے کہ میں جیڑھا نا ایکوں گاݙی اپݨی کوں کڈھاں، میں اڳوں تے تھی ونڄاں۔ ہاں، یہ۔ ماشاءاللہ، چلو، رستہ اوپن تھی ویسی۔ او اتلے پاسے لڳ ہے، بس۔ او اتلے پاسے ݙیکھو، مارے نہ پیا۔ ہاں، ݙیکھو کہ چھوٹا۔ اے اتے ککر اچ ونڄ ماریا سی۔ اتلا، او اتے ونڄ لڳس ککر اچ۔ تاکہ روڈ چھوٹا ہے نا، بالکل سنگل روڈ ہے، او وی بیچارے کیا کرے۔ ماشاءاللہ سے گرما ہتھ سکیندے کھڑے نے، ہتھ، سردی دی وجہ توں نا ٻہوں پورا پالا پوندا پئے۔ ہاں ویورز، ساݙا سفر جاری ہے، ساری ہے۔ اور دودھ کلیکشن کرݨ ویندے پئے ہیں۔ اور ݙیکھو کہ اور میرے نال رہسو اور ݙیکھسو کیڑھے کیڑھے میں رستے اور کتھوں کتھوں کراس کر کے ویندے۔ تے اے وی ماشاءاللہ نوجوان۔ سݨاؤ، سردی ہے؟ سردی ہے۔ چس کتنی ویندی ہے؟ اے ݙیکھو سامݨے لیبر ٻیٹھی، کمان شمان مریندے پئن، او ٻیٹھن وے، اے تاں بالکل نا دھند آلی، ٻہوں زیادہ دھند ہے۔ اور ݙیکھو، سݨا محمد عاشق، خیر ہے، ٹھیک ہے؟ ہاں ملک واہ۔ سی سی کے نہ بیٹھی ملک، خوش خیر ہے، ٹھیک ٹھاک۔ اے ݙیکھو کہ حالی سورج ٻہوں تلے کھڑے پیا۔ سردی ݙیکھو مارکا، ٻہوں سردی ہے۔ تے اپݨے بچے کوں نا چاتے ہوندے آپ وی۔ ماشاءاللہ۔ حال ہے اکمل صاحب؟ بیٹھو۔ اے ݙیکھو ویوز میں اتھے جو رستے ونڄݨے پوندے، کیوں جو دودھ کلیکشن کرݨے آسان کائنی ہوندا۔ ہر بوہے دے اتے ونڄݨا، ہر گھر ونڄݨا، ہر وستی تے ہر روڈ سڑک پھرݨا۔ اے ݙیکھو کتنا ہک سردی دے باوجود میرا جیڑھے ہتھ دے وچ موبائل ہے تاں بالکل ٹھنڈا یخ تھی ڳئے، پتہ نہیں چلدا یار میں موبائل چائی ٻیٹھا ہاں یا کن وچ چاتی ٻیٹھا۔ تے اے ݙیکھو، اے رستے ݙیکھو، سارے رستے، رستے تو سارے سڑکاں ݙیکھو، رستے ݙیکھو۔ اے ݙیکھو، اے کھجور، کھجور دے درخت ہی تاں ویساں اور جلساں میݙے نال نال انشاءاللہ۔ ول ملسوں اڳتے نیکسٹ ویڈیو دے نال، اور میݙے نال جڑے رہسو۔ اپݨی منزل کوں طے کریندے ہوئے، اے ݙیکھو کہ اساں گھر گھر دے وچوں دودھ کلیکشن کریندے ودے ہیں۔ اے میݙا چاچا، میں بھائی اپݨی وستی آیا وداں شاید۔ اے کیا کریندا پئے؟ اے مال فارم ہے۔ اے کیا کریسیں؟ اے مال۔ اچھا۔ اچھا، ویٹ۔ ویٹ 5 کے جی ودھسے۔ اے لیلا موٹا تھینے۔ واہ، واہ۔ کمال دی دوائی ہے یار، اے تاں، ہاں۔ کتنا کھیر کن وچ آئے؟ کھیر کن وچ آئے مومنا؟ کھیر تاں چاؤ۔ ہاں؟ مہرا۔ اچھا، بھل ویندے۔ مہرا، کھیر کانی چائی؟ ہاں؟ اللہ، نہیں ہلیندی ہے۔ کیوں نہیں ہلیندی؟ مامے نال نہیں ہلیندی؟ اے میݙے بھانجے ہن۔ ہک بھانجی، بھانجا۔ اچھا۔ اچھا، ہتھ ملا چا۔ مل تاں، مل چا۔ ݙیکھ، مامے کوں نہیں ملدی ڑی، ہتھ۔ نہیں ملدی۔ کیوں نہیں ملدی؟ شرم کریندی ہے۔ ہاں مہرا۔ او ہیکوں اماں کوں آکھی کھیر چاوے۔ کھیر چاوے۔ او غصہ کریندی ہے، بڑی غصہ کریندی ہے مئی۔ غصے چ آئی کھڑی۔ بھائی غصہ کیتی کھڑی ہے، غصہ۔ کیوں؟ کاوڑی کیوں کھڑی؟ چاہ پیتی آئی؟ ٻلیاں ودیاں ہن، ولا ہک ٻلی دا ٻچہ نکل ڳئے، چاوݨ پیا تے ہک ٻلی دا ٻچہ نکل ڳئے ولا۔ کیلے نکل ڳئے؟ ٻاہر۔ اچھا، ٻاہر ٻلی دا ٻچہ نکل ڳئے۔ ہک ولا اُݙے چولے چ ولا ہک ٻلی آئی، ہک ٻلی دا ٻچہ، ہک ولا ٻلی دا ٻچہ۔ ایݙے نکل پئے ولا ہک۔ اچھا۔ چلو۔ او، کھیر تاں ہݨ چاؤ، میں کھڑ ڳیم، لیٹ تھی ڳیا، ولا ونڄݨا ہے شہر۔ چلو بھڄو، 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 بھڄو۔ مہرا بھڄی آمدے پچھوں تیرے۔ وجہ توں میں کھڑ ڳیا تے اڳوں جیڑھی ہے رستے چ ریڑھی کھڑی ہے تے اے کیا چائی ودا سائیں؟ ہاں؟ کیا ہے اے؟ پتہ نہیں۔ ہاں؟ پتہ نہیں۔ اڑی مریم، توں کیا کھمدی ودی؟ کیا کھمدی ودی؟ چورن؟ چورن کھمدے ودی؟ ہیں؟ چورن نہ کھادا کرو۔ بچے چورن کائنی کھمدے۔ میرے کو اڳوں رستہ رکیا ہویا ہے۔ تاں اوندی وجہ توں منزل ساݙی اتھاں ہی رکدی پئی ہے۔ ایکوں سائیڈ تے کر گھن، گاݙی اوکھی ٹپدی ہے۔ سٹ، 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 سٹ۔ آرام نال۔ 5 کلو دودھ ہے۔ اے 100 روپے دا۔ نہ کرو۔ کیا گر جائے گا بچے۔ سمیہ سویرے سویرے کھیݙدی پئی ہے۔ ہاں، مارکا ایویں تساں ݙیکھدے پئے ہو ویورز کہ اے لوگ کون ہن؟ اے کزن ہے، اے بھانجا ہے، اے بھانجی ٻیٹھی ہے، اے وی بھانجی ہے، اے وی بھانجا ہے میرا۔ تے ایں وجہ توں باقی ݙیکھسو بھی ان ویڈیو دے وچ اتنا بچے نال میرے نال نال کانا ہوسن۔ کیوں جو تاکہ اپݨے جس ٹائم آندا میں وستی دے سارے ٻال ٻچے جن اکٹھے۔ ہاں بیشو، سݨاؤ، کیویں حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ہاں بیتو؟ وݙا حرکتی ہیں توں، وݙا حرکتی، حرکتاں کرے نہیں، زور جاں۔ اوئے، ݙند، کانی پویا؟ اوئے، اوئے، ٻلی تے پوے توں تیرے ݙند والا۔ چھوٹے چھوٹے ڳلیاں کراس کر کے دودھ کلیکشن میں کریندا، روزانہ the routine ہے میری۔ تے اے ݙیکھسو، چھوٹے چھوٹے ڳلیاں کراس کریں۔ اے میری آبائی بستی ہے، آبائی گھر جیڑھا میݙا اتھائیں آ۔ تے اور تہاکوں ہک میں ٻئی وی ݙکھیساں، قدیمی مسجد ہے جیڑھی، او ساݙے اتھاں وستی دے وچ موجود ہے، جیڑھے بݨاوݨ والا وی ہئی، او وی اللہ کوں پیارا تھی ڳیا ہے۔ ٻہوں قدیمی مسجد ہے، اے ہے ساݙی۔ اے ہے ٻہوں قدیمی مسجد، کم از کم 150 سال توں تھی ڳئی ہے۔ تے اے اساں جیڑھے نا، اے مسجد ہے۔ آؤ اڳوں تے چلدے ہیں، اڳلے رستے ݙیکھدے سے۔ تہاکوں میں نال نال اے ویورز میرا آبائی گھر ہی وستی ہئی۔ تے اے اتھاں کر اساں رہندے ہاسے، رہائش پذیر ہاسے۔ اور ہݨ ماشاءاللہ کافی، اے ساݙا سکول ہا، جتھاں تک تعلیم حاصل کیتی ہئی تے چھوٹے چھوٹے ہوندے پڑھدے ہاسے۔ اے اساں مدرسہ بݨوائے سے، نواں مسجد۔ اے مسجد تیار تھئی، حالی زیر تعمیر ہے، جامع مسجد رحمت للعالمین۔ اے وی ہک عجوبہ ساݙی۔ اے چھوٹے چھوٹے رستے عبور کریندے ہوئے، طے کریندے ہوئے اپݨی منزل دی طرف رواں دواں ہاں۔ انجوائے کریندے ہوئے تساں۔ اے روڈ کجھ ہݨ پکا آ ڳئے، میں ہݨ موٹر سائیکل دی سپیڈ ودھیندا پیاں، کیوں جو بہت ٹائم زیادہ تھی ساݙے جیڑھے دودھ سیل کرݨے، او وی انتظار اچ ہوسن۔ اے ݙیکھو ماشاءاللہ دودھ بالکل ختم تھی ڳیا۔ سورج ݙیکھو کیویں چمکدا دمکدا کھڑے۔ اے ݙیکھو ویوز، مناظر، کریندے سے، چھوٹے چھوٹے رستے عبور کریندے سے۔ میرے منزل دی طرف روان ہوئے ہیں۔ اڄ میری ٻہوں ویڈیو زیادہ تاں تھی نہیں پئی ہے، لیکن مزیدار ہوسی۔ تے انہیں چیزیں کوں، اے ویوز ساݙا روڈ جیڑھا ہے بݨیا ہا 2014 دے وچ بݨیا ہا۔ اڄ 2023 لڳ ڳئے، جیندے وچ ہک 9 سال دا عرصہ تھی چکے، ٹوٹ پھوٹ دا شکار ہے بالکل۔ گاݙیاں خستہ حال تھی ویندن، روڈ بالکل ٹوٹ ڳئے، لیکن بݨاوݨ دا ناں وی کائنی۔ تے ٻہوں روڈ زیادہ تاکہ آمد رفت دا ہے، جے تاں رستے سدھے ہوندن تاں ہمیشہ سدھی ہوندی ہے۔ حالے اڄ کچھ میرے تے اے ݙیکھو موٹر سائیکل دی سپیڈ میں سلو کیتی ہے، کیوں جو پچھلی بیک سائیڈ توں دودھ لوڈ ہے، تے ایں وجہ توں دودھ دا وی ٻہوں وزن ہوندے، اوندے وی چھانکے لڳدے۔ تے ایں واسطے میں اور کجھ جیڑھا روڈ ہے اوندے تے آ ڳیاں۔ اور تہاکوں میں گھن ڄلساں اڳلی منزل دی جانب، ݙوجھی وستی جیڑھی اساں ویسوں، گیٹ ویسوں تے انہاں دے پاس۔ او میݙے نال۔ اساں موٹر سائیکل دی سپیڈ ودھیندے ہوئے تے ایں روڈ تے آ ڳئے ہیں۔ کجھ اتھوں دودھ کلیکشن انہیں وستیاں چوں کرݨا ہوندے۔ اے وی کریسوں تے انشاءاللہ ول تہاکوں سٹی ایریا میں ݙکھیساں، رہسو میݙے نال نال۔ مڈ کتھاں؟ بکاس ہے، بکاس۔ بکاس لوڈ کیتے ویندے۔ تے ݙیکھو مارکا، چھوٹے چھوٹے ٻلے، ڈوگی۔ واہ ڈوگی واہ۔ کمال دا ڈوگی ہے یار۔ اے ݙیکھو جی۔ اے بکاس لوڈ کیتے ویندے۔ ݙیکھو چھوٹے چھوٹے رستے نکلݨ بہت مشکل تھی ویندے۔ سامݨے دودھ آلا میݙی انتظار کھڑے، ایں کنوں وی دودھ گھندے سے، ولا کوں تے جلدی سیل کرݨے سے۔ السلام علیکم ݙاݙا۔ جی۔ اڄ سئیں ماشاءاللہ ݙو دودھ آلے جیڑھے نا، کٹھے رلیے پن تے ولا ہک ݙوجھے نے دودھ ولا پیندے پئے سے ݙیہدے وے۔ تے اے پیندے پئے ہن۔ اے ساݙا اے دودھ آلا ہی میں سمجھو، اے وݙا ݙاݙا تھی ڳیا۔ اے ݙاݙے کوں دودھ گھندا پیاں، ول سٹی جیڑھا ہے ونڄ تے سیل کریساں۔ اے ماشاءاللہ۔ بس برابر ہے، ٹھیک ہے، بس جناب۔ ہاں، ہاں۔ اوئے۔ میں اتھاں دودھ جیڑھا نا، اے کھوئے آلے کوں ݙینداں، اے ݙیکھو، جیڑھا کھویا بڑا بہترین، مونگ پھلیاں لڳیاں پن، زبردست آ ولاگ۔ تے میں ایں ٹائم آ ڳیا ہائی وے، دودھ کلیکشن کرݨ۔ ݙیکھو وݙی وݙی ٹریفک، اے جیڑھا کراچی کنوں جیڑھی آمدی پئی ٹریفک، اور پرلی سائیڈ جیڑھی لاہور کنوں آمدی پئی، میں ایندے تے موجود ہاں۔ تے او چلدے سے اڳلی منزل دی طرف۔ انہاں کوں دودھ ݙینوں، دودھ ݙے تے ول۔ اے جیڑھا روڈ ہے، اے اپݨا ہے کراچی روڈ، او پرلا جیڑھا لاہور روڈ تھی ڳیا۔ میرے ݙیکھو کھویا۔ انشاءاللہ تہاکوں ایندی معلومات وی ضرور ݙیسوں۔ ہک دفعہ ولاگ ایندا وی بݨیسوں، کیویں کھویا بݨدے زبردست۔ اے دودھ ویوز اساں پیندے پئے سے، تے کھویا بݨاوݨ کیتے۔ اے ݙیکھو۔ پاؤ سئیں، پاؤ، پاؤ، پاؤ۔ اے ݙیکھو۔ اے کھویا بݨیسوں، اے زبردست کھویا۔ اور جیڑھا اے پوری دنیا دے وچ اے ویندا ہے۔ اے اصل اے اوریجنل۔ ویور، میں ݙوجھی جگہ تے جتھاں کہ دودھ سپلائی کریندے سے نا، ݙیندے سے، کلیکشن کر گھدے سے، اتھاں میں ہݨ ہاسپٹل پہنچدا، اتھاں میں کھیر ݙیندا ہوندا انہیں کوں، ڈاکٹر حضرات اور باقی سٹاف ہوندا، انہاں کوں میں ݙیندا اور انہاں دے ویلفیئر دے وچ وی کم کریندا۔ اے سوہݨا تے پیارا ہاسپٹل دے رہنا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست ہاسپٹل ہے۔ اے ݙیکھو، موجود ہے اندر تک کیمرہ دا نہ اس کی اجازت، اساں بند کرݨ لڳے کیمرے کوں۔ ݙیکھو پیارا پودا زبردست، ݙیکھو کیہو جی لک ہے۔ اور ہاسپٹل صاف ستھرے دے نظام، اعلیٰ پارکنگ، زبردست نظام ہے، اعلیٰ ہے اور بہترین۔ میری موٹر سائیکل ہے کھڑی۔ اور بس ٹائم لیٹ تھی ڳیا یار، ہی وجہ توں نا۔ سارے یار، ناراض نہ تھیسو۔ ناراض نہیں ہوݨی، کیا ڳالھ ہے، میں آپ ابھی میں اصل وچ ٹائم تے نہ پئے کوئی 11 دا تے میں ٹائم نکلدا پیا۔ پرلی سائیڈ ہے، جتھوں اے گݙیاں آندیاں پئین، اے آندیاں پئین کراچی کنوں، تے ویندیاں پئین لاہور۔ تے میݙے نال رہسو۔ ویور اور تک میں ݙکھے نا ظاہر لاہور گݙیاں کھڑیاں۔ اے ݙیکھو ساری ٹرالی دی لائن، لائن ہی لائن لڳیاں پئین۔ کماد، اس سائیڈ کنوں کماد کھڑے، ݙیکھو روڈ دے نال نال ارد گرد سارا۔ اتے ݙیکھو اسمان دے اتے تاں بادل چھائے ہوئے۔ ماشاءاللہ ماحول ہے وی آئی پی۔ ݙیکھو کہ اے جیڑھا ہے گاڑیاں، ٹرالیاں، ٹرالیاں، ٹرالیاں۔ اے ہے کہ ٹرالیاں، ٹرالیاں، گنے، گنے کریندے تک۔ تے ویور اے آئی ہے۔ تے میں کہ بس چل اڄ ویور کوں جیڑھا ہے نا، اڄ ݙکھاؤں چا ماحول اپݨا۔ میں کم و بیش ہی بڑے نا ولاگ، کیوں جو اتنے مصروفیات ہوندی ہے، والی وجہ توں۔ تے انشاءاللہ ہݨ جلدے ویندے، ݙیکھ وجہ ہے کہ سیکورٹی گیٹ مل لے۔ اے ویور، اے سائیڈ ہݨ شروع تھی ڳیا، او سائیڈ ہݨ ختم، او سائیڈ ہݨ ختم تھی ڳئے، ݙوجھی سائیڈ شروع تھی ڳئی ٹرالیاں دی۔ ہݨ اے ݙیکھدوں بھئی اے کیوں تک ساݙے نال نال رہندی ہے۔ اے ݙیکھو، کمال۔ اے شوگر مل چلدی پئی ہے۔ اے ویور ݙیکھسو، شوگر مل۔ اے شوگر مل ہے، اے ٹاور ہے، اے بس اڑے ٹرالیاں روانیاں کرے نکڑن، سیکورٹی والے گارڈ ہن۔ اے انشاءاللہ ساݙے نال نال راہوݨے اور ماحول ݙیکھسو، جتنا ماحول ہے، رش ہے سٹی ایریا۔ آؤ ݙیکھو۔ اے ݙیکھو ویور، اے تاں لمبے گنیاں دی لائن لڳی ہے، لمبے۔ اے ٹی سٹال، ہوٹل۔ ٻیٹھے تے بیچارے ڈرائیور حضرات ٻہوں پریشانی دا شکار ہن، زمیندار۔ اور من مانیا اتھاں لائن ختم تھی ڳئی ہے۔ آپاں وی کرنے ہیں ولاگ کوں سٹاپ۔